سلام دوستا، امید نم که هر جای باشین خوش، خوشحال و تندرست باشین. ما امروز قد شمو اینه شیر مونم که کدام تیل و کدام کریم را ما همیشه یوز مونم. از اونجی یک دانه ماسک هم ریسیپی شی قد شمو شیر مونم، او هم بلده موی استه که موی را چطور شاینی، استرانگ جور کنی. کسایی که موی رو هم موشه، ای ماسک را یوز کنه، موی روی شی استاپ موشه. اینی هم کسټر آیل استه که استعمال ازی ره اگر آدم کنه، بلده موی، بلده روی، هر دوی شی خوب استه. زیاد که کسایی که موی رو موشه، بلده ازو قدر خوب استه. ای ره بیزنه امی تر بیله تقریبا اگو نیم ساعت یا 1 ساعت، ازو بعد بوره سر خو بوشیه، خوب استه. دیگه بله روی هم می‌تنین استعمال کنین. امی تر ای ره چرب کن دمو جای که مطلب سیل نین که زیاد خشک استه. ازی شیندوم بری قدی روی هم زیاد خوب استه. ای ره هم امو تر ده روی هم بیزنین، بس نیم ساعت یا 1 ساعت وری بیل، ازو بعد بورین خوب بوشین. ایشه مینگنی خو آلیو آیل استه، ای هم بلده موی خوب استه. ما ازی دیگه ریگولر یوز مونم همیشه، چرا که موی ازمه زیاد ډرای استه. اینمی ره چرب مونم بیله، کم خوبه، کم شانه موشه، ادروایز دیگه سخت استه شانه کدوی شی. ای آلیو آیل دیگه می‌تنین از هر جای، از هر سوپر استور سیل کن، پیدا موشه ده آسانی دیگه. اینه کالا کولا یه، ای تمام خبر دره دیگه ده کویټه. موتر ای ره هم یک دفعه ده یک چی دیدم ده استور، زم ده گفتم بیگرم. سم ټایم ازی هم میزنم، خوبه، بد نیسته بری موی، اسپیشلی دیگه اینه موی هر کس سفید شنه، بلده ازو زیاد خوب استه دیگه. از ما آجی هم خدا بیامرزه تیل شی اینمی بود دیگه، همیشه اینمزی می‌زدک دیگه. اینی هم دیگه تیل استه، آرگن آیل آف موروکو. ای هم خوب تیل استه، گران هم استه، بس خوب استه. ای ره که میزنی اینتر موی ره خوب نرم میله، معلوم نموشه که چرب دره یا ندره. ای ره ما اینجا یک استور موگه ده نام بوټس، از اونجا خریدم. خوب چیز استه، ټرای کن شمو، مقصد بلده موی دیگه خوبه. اینی که استه خو تیل نیسته، بس ما ای ره استعمال مونم. چی وقت زیاد استعمال مونم که توخ کنم که مویم زیاد اینتر ډرای موی درم، بس نرم هم استه. نرم که باشه، ازی غسل کدو بعد او اینتر میچسپه دیگه. توخ نم که اگو ایتا زیاد میچسپه دیگه، ازی زده چیز مونم، شانه مونم، خوب ده آسانی شانه موشه. ده هر جای شاید چیش نان گیر بیتنین اسپری. ما ای ره ده خیالم ازی خبر نیم، ده یاد نمنده، ما چند دانه گرفتم ها، از آلدی گرفتم ده خیال ما. دیگه امینو کریم استه. ای ره هم دیگه شاید زیادترای شمو استعمال نین، بسیار خوب کریم استه، بی ضرر، هیچ هیچ ضرر ندره. ما خو امی ره موگم که مطلب خوب بیسټ کریم چیز استه، می‌تنین که همیشه چی کنین، استعمال می‌تنین ده روی خو، بی ضرر استه. کسایی که ډرای اسکین دره، بری ازنا هم خوب استه، سنسیټیو اسکین که دره، بلده ازنا هم خوب استه استعمال کنه. اینی کریم استه، فایزه بیوټی کریم. ای که استه ده اینجی ده آسانی پیدا نموشه. بازم ده اینجی یک دانه استور پاکستانی استه، از اونجی ما پیدا کدم. ای ره ما شینده اینی بلده موگه داغ و لکه زیاد خوب استه. مقصد ما خو رویم صاف استه، چیز نیسته، بازم موتر آوردم، گفتم خیر ټرای کنه آدم دیگه. سم ټایم امیتر میزنم دیگه. مقصد تعریف ازی ره زیاد شیندم. کس که روی شی لکه دره چی دره ټرای کنه خیره. مطلب موگه ریگولر امیتر چند وقت وری ټرای کن، خوبه. تعریف شیندم ما دی. اینی هم پټرولیم جیلی یه که تمام خبر دره، ای واسلین استه دیگه قسم دیگه، شاید زیادتر ازی یوز مونه. ای بسیار دیگه فایده مند چیز استه دیگه. ما که خود اسکینم زیاد خشک موشه، شاو شاو ازی زده خاو مونم، صبح بال موشم روی خو صاف مونم، خوب نرم مونه، خوبه. بعض اولاتا هم که اسکین شی زیاد ډرای استه، استعمال کن، خوب استه، نرم مونه. بلده جلد کس که خشک استه، بلده ازو زیاد خوب استه دیگه، اسپیشلی بلده دست پای هم خوب استه. اینی هم بیبی آیل استه، جانسن. ای ره هم ما دیگه ده خانه استه، ای هم بسیار یک فایده مند چیز استه. ما اگو دفعه ای ره یوز نم، دست پای خو هم قد ازی چرب نم، خوب نرم مونه دیگه. اگو اگو وقتا که موشه امیتر موی خو هم قد ازی چرب نم، خوب استه آدم چرب کنه. اسپیشلی از حمام پیش دیگه چرب کده ازو بعد بورم حمام کنه، موی آدم خوب نرم سافت مومنه. اینی یک لیکوید استه که بسیار بسیار یک خوب شی لیکوید استه. ما که استه امیتر روی مه دانه می‌زدک، بس قد یک دنه دوستا قصه کدم که ایتر، بس او گفت ما یک دنه لیکوید درم، تور میدم، تو چی کو، استعمال کو. ما واقعی امی ر که استعمال نم، امی دانه مانه ر خوب خشک مونه. شمو هم اگر چی کدین دیگه، مره ای دوست مه دده، خبر نیم که از کجا کده، ما زیاد پرسان نکدم، ده گرفتم، آلی دیگه استعمال کده رهیم. او گفت ما ده دوبی امیتر رفته دم، اونجی رویم دانه می‌زد، بس پیش ډاکټر که رفتم مره ایر ده. بس اینالی که ما هم توخ مونم که اموتر احساس یم که یک جای دانه بر موشه، ایر می‌زنم، ای خشک مونه استریٹ اوی دیگه. شمو هم اگر پیدا تنیستین، ای بسیار یک خوب فایده مند چیز استه. اینی هر سه هم دیگه هند کریمایم استه. زیاد هر سه شی خوش مایه، مقصد که می‌زنم ایتر دیست ره خوب سافت مونه، خوب نرم مونه. دیگه خاتونو دیگه هرچی باشد خوش مایه که دیست خو ر چرب کنه، کم لخشم باشد. شمو مینگرین اینی کوکونٹ اویل استه، بسیار یک فایده مند چیز استه، بسیار زیاد. دیگه ایره آدم هرچی استعمال کنه، اموقس خوش آدم مایه دیگه. بلده روی خوبه، بلده موی خوب استه. دیگه فایده ازی ره هر چقس ما تعریف کنم، اوقس کم استه. ما خیال ایتر کریمای چیز یوز ننم که بورم گران بهای چیز بیرم. از مه اینمی استه دیگه، کوکونٹ اویل امزی بیزنم، اگو غیتا امو نیویا سافت، امی چیزا ره ما یوز، امیتر رنگ رنگ نه که چی باشد دیگه، کریمای گران برند والا باشد، نه نه، از مه اینمیه. اگو غیتا اونه پٹرولیم جیلی هم یوز نم که زیاد اسکین مه خشک شنه. خو اینالی ماسک ره ما بلده شمو ریسیپی شی موگم که چیز چیز گډ موشه. منی ازو کسټر اویل گډ موشه، هنی، کوکونٹ اویل اند یک دنه زردی تخم. اینالی اینا ره که استه چقدر بیگری، ایر ما آسته آسته قد شمو موگم. 2 قاشق کسټر اویل باید که بری ازو اډ کنی. 2 قاشق هم هنی اډ موشه بری ازو ماسک. تخم زردی شی، سفیدی شی بر کین، خالی زردی شی ده کار استه، یک دنه زردی تخم. کسټر اویل که استه زیاد تیره استه، ازو خاطر کم کوکونٹ اویل، 1 قاشق یا 1.5 قاشق ازی اډ مونی تاکه او ده آسانی خوب میکس شنه. خو اینا ره تمامی شی می‌گیرین منی کاسه میکس مونین، از اونجی ایره آسته آسته ده سر خو مساج کده مون، خوب امیتر مساج نین که ده مغز موی بوره. یال فایده ازی ره بگم، کسټر اویل که استه بلده کسای که موی رو استه او ره استاپ مونه، دیگه کسای که می‌خوای موی زود دراز شنه او ره هم بلده ازو هم زیاد فایده دره. تخم که استه بلده ډیمیج هر کس موی شی استه، فایده شی ده ازو استه. هنی که استه موی ره نرم سافت تر خوب چی میده، لازم نموشه که کنڈیشنر ازو بعد یوز کنی. کوکونٹ اویل هم امی خاصیت دره. ای ماسک که استه می‌تنه هر کس ایر استعمال کنه، ای که استه بی ضرر استه. ده ای وقتا هر کس امی شکایت نه که موی رو استه، بلده موی روی one of the best mask استه. پلیز ایر ضرور ټرای کین. امید نم دوستا که ویډیو از مه خوش شمو آمده باشد. از یاد شمو نره ده تا اون سرخ بټن نه کلیک کین، سبسکرایب کین چینل از مره، می‌تنین شیر هم کنین ویډیو از مره، لایک کنین، کامنت هم ضرور بگیرین دیگه. تشکر ازی، سیل کدن شمو، هر جای که باشین خوش، خوشحال و صحتمند باشین.